تھی ویسی گݙی دے اتے۔ اچھا، اے 50,000 دا۔ میں تو کہا کرنی یوٹیوب فیملی، وݙیاں گݙیاں تے وݙے جگرے رکھݨے پوندن اتھے۔ السلام علیکم، تساں ݙیہدے قسمت سرائیکی ولاگ۔ سر ریکویسٹ ہے سارے چینل جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر کے نو۔ اڄ کراں مزیدار ویڈیو شروع۔ یوٹیوب فیملی تساں سمجھیندے پئے، سوچیندے پئے کتھاں کھڑے، گݙی ساری خراب تھی کھڑی ہے۔ تے اس واسطے مستری کولوں پچھدے کیڑھی چیز ایندی خراب ہے، تہاکوں نال نال اپڈیٹ ݙیندے سارے ولاگ نال اڄ بڑے جڑے ہوئے تے بڑا خاص تھیوݨ والے انشاءاللہ۔ اے یوٹیوب فیملی ݙٹھے نے، اے کھلدا پئے، ݙٹھے نے، اے ہر شے نویں پویندی پئی ہے۔ اے ٹیر میر کھلے پئن، وݙیاں گݙیاں دے وݙے جگرے رکھݨے پوندن، سمجھا کرو ڳالھ۔ اے یوٹیوب فیملی، اے انہیں سین چیک کرو۔ گݙیاں رکھدے وے وݙے جگرے چاہیدن، پہلو وݙے جگرے، بعد ہی وݙیاں گݙیاں۔ اوکے، انہاں دے خرچے وݙے جگر والے ڄݨے پورے کر سڳدے۔ ݙٹھے نے یوٹیوب فیملی، ایندا خرچہ پتہ نہیں کتنا تھیندے، بھنی ترٹی زیادہ تھی ویندی، اتنی کمائی اتنی کائنی جتنا خرچہ زیادہ تھیندے۔ اوکے، یوٹیوب فیملی تہاکوں نال نال اپڈیٹ ݙیندے رہندے، تساں وی سارا یوٹیوب فیملی دا حصہ ہی انشاءاللہ۔ اپڈیٹ تہاکوں نال نال ݙیندے رہندے۔ ݙٹھے نے، اے ہر چیز کھلی پئی ہے۔ ݙیکھو اے یوٹیوب فیملی وت ٻیا ڈالا کھلیا ہوئے، ݙٹھے نے، ڈالے تاں کھلدے کھڑن تے بڑدے کھڑن تے چلدے کھڑن۔ مطلب اے نے دکان، ݙٹھے نے، اے ہن تھولا جیہا سامان تے باقی کاریگر وݙے وݙے ٻیٹھن تے اتھاں جئیں جوڑݨا ہووے نا ڈالا، وݙے کاریگر ٻیٹھن تے وݙے پکے کاریگر ہن، استاد ہن۔ ݙیکھو۔ اے ݙٹھا نے، اے ساݙا حمزہ استاد ودے تھیا۔ حال ہے حمزہ؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ اے گݙی دی کیڑھی کیڑھی شے خراب تھئی کھڑی؟ اچھا۔ او۔ ٹیوب دا مسئلہ تھیا پیا، ٹیوب کھولی پئے ساری۔ اچھا۔ گیٹا میٹا بڑوائی پئے۔ اچھا۔ ٹھیک ہے۔ ہاں۔ اوکے دی رپورٹ ہے۔ استاد ملاوݨ والے تے جیڑھا مطلب ڳالھ the business man ہوندے، مطلب ڳالھ دا جیڑھا ڈالن دا استاد ہوندے۔ ون، ٹو، تھری، گو۔ اے ݙٹھے نے۔ استاد حال ݙے۔ ٹھیک ودے ہیں۔ اے گݙی ساݙی کیڑھی کیڑھی شے ایندی خراب تھئی کھڑی ہے؟ ٹیوب ترٹ ڳئی، ایکسل آئی۔ اچھا۔ اچھا۔ تے کتنا خرچہ تھی ویسی گݙی دے اتے؟ اچھا، اے 50,000 دا۔ میں تو کہا کرنی یوٹیوب فیملی، وݙیاں گݙیاں تے وݙے جگرے رکھݨے پوندن، اتنا ناں دیاں گݙیاں نہیں ہوندے، ایویں نا استاد؟ ہاں، ایویں ڳالھ ہے۔ ݙٹھے نے سارا سین چیک کرو بھئی، اݙو گݙی کھلدی کھڑی، بڑدی کھڑی ہے، مطلب یوٹیوب فیملی ہے، شیشے میشے صاف تھیندے پئے، ݙٹھے نے۔ تے اڄ سارا ولاگ کہ اساں گݙی دے اتے بݨاوݨ والے تے مطلب ڳالھ گݙی دی کیڑھی کیڑھی چیز خراب تھیندی ہے، کیویں بڑدی ہے، تہاکوں نال اپڈیٹ ݙیندے تے۔ میں رہے دکان the time تہاکوں نال اپڈیٹ ݙیوݨی پوندی وے۔ ایویں نا، یوٹیوب فیملی وے نا، سیاݨے بڑے کرو نا، ٹھیک ہے نا؟ اے استاد نویں شیشے، نویں استاد شیشے چڑھیندا پیا، پراݨے ہن؟ نویں، نویں۔ نویں ہن؟ نویں تاں زیادہ خرچہ تھیندے۔ خرچہ تاں تھیسی۔ جگرے چاہیدے نا، یوٹیوب فیملی میں تہاکوں سمجھیندا کھڑاں ڳالھ کوں۔ کمنٹ تے لازمی ہتھ ݙیندے، اڄ تاں ولاگ بور تاں نہیں کریندا پیا۔ میری کوشش ایہا ہوندی انٹرٹین کرݨ والی۔ ہاں، ڳالھ کر۔ کیمرے دا سایہ نہیں کرݨا پوندا۔ اساں کیا ڳالھ کروں؟ ایویں الواݨو تے جے چڑی، جے آڑے دی بڑی پئی ہووے۔ یوٹیوب فیملی، اے ݙیکھو سارا سین ݙکھیندا پیاں، ساری گݙی مطلب ڳالھ بڑدی پئی ݙٹھے نے۔ اے ݙیکھو مستری شستری دکان ہر شے۔ اے ݙیکھو او ساری ٻئی گݙی بڑدی پئی اتھاں، مطلب ٹانکے شانکے لڳدے پئن، او تہاکوں نال اپڈیٹ ݙیندے انشاءاللہ۔ اوکے۔ 2000 years later.